ھۆرمەتلىك ۋەتەنداش، ئەمدىلىكتە بىر ئىككى ئېغىز گەپ قىلايلى، سىز بىلەن بىللە مۇھاكىمە. تۈنۈگۈنكى مۇھاكىمە لېكسىيەمدە ئاخىرقى يەنە بىر قېتىم كەچۈرۈم سورايمەن سىلەردىن. ۋاقىتنى ئۆزگەرتىپ، تۈزىتىپ ئوقۇشۇڭلارنى، ئاڭلىشىڭلارنى تەلەپ قىلىمەن، ئۈمىد قىلىمەن، ۋەتەنداشلىرىم. بۈگۈن چىسلاغا 2021-يىل 4-ئاينىڭ 12-كۈنى. يۇقىرىدا كۆرۈپ ئۆتتۇق، بىز باشتىلا بۇ توغرىدا سىلەرگە قىسقا-قىسقا جۈملىلەردە ئارىلاپ-ئارىلاپ قىستۇرۇپ كەلگەن ئىدۇق. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت مەجلىسىدە ناھايىتى تەسىرلىك، ناھايىتى زور بىر پارچە قانۇن لايىھەسى ماقۇللىنىدىكەن، جۇڭگو توغرىسىدا دېگەن ئىدۇق. ھازىر بۇ قانۇن لايىھەسىنىڭ 238 بەتلىك قانۇن لايىھەسى ئىكەنلىكىنى، ئۇنىڭ قىسمەن مەزمۇنىنىڭ بۈگۈن مەتبۇئاتلاردا ئېلان قىلىنغانلىقىنى ۋە يەنە شۇ قىسمەن مەزمۇننىمۇ قىسقارتىپ تەرجىمە قىلىپ سىلەرگە بۈگۈن لېكسىيەدە يەتكۈزدۇق، ۋەتەنداشلىرىم. ھازىر ئالازەل پىرېزىدېنت جو بايدېن ئاقسارايغا كىرگىلى 3 ئايدەك ۋاقىت بولدى. سىز سېلىشتۇرۇپ كۆرسىڭىز، ۋەتەنداش، ھازىر ۋاقىتتىن پايدىلىنىش جەھەتتە پىرېزىدېنت جو بايدېن سابىق پىرېزىدېنت ترامپ ھۆكۈمىتىگە قارىغاندا ناھايىتى ئىخچام، ناھايىتى زىچ، ناھايىتى چەبدەسلىك بىلەن ۋاقىتتىن پايدىلىنىۋاتىدۇ. مەن بۇنىڭدا سىزگە ئۈچ نۇقتىنى كۆرسىتىپ بېرەي. بىرىنچى، 10-كۈنى، يا 2-ئاينىڭ 10-كۈنىغۇ دېم، 10-كۈنى پىرېزىدېنت جو بايدېن ئاسىيادىكى تۆت دۆلەت يىغىنىغا قاتناشتى. 3-ئاينىڭ 18-كۈنى، 19-كۈنى ئالياسكىدا يىغىن چاقىردى. تۆت دۆلەت يىغىنى ئاسىيا، يەنى ھىندى تىنچ ئوكيان رايونىدا جۇڭگوغا تاقابىل تۇرۇشنى مۇھاكىمە قىلىدىغان ۋە شۇنىڭ ئۈچۈن ئىتتىپاقداشلار بىلەن ھەمكارلىشىدىغان يىغىن ئىدى. مۇشۇنداق ئاساس ئۈستىگە 3-ئاينىڭ 18-، 19-كۈنى ئالياسكا يىغىنىنى چاقىردى. ئالياسكا يىغىنى، مەن سىزگە شۇنداق ئېيتايكى، ھۆرمەتلىك ۋەتەنداش، ھازىر ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن روسىيە فېدېراتسىيىسى ئوتتۇرىسىدا، مەسىلەن، قارا دېڭىزدىكى ھەربىي پاراخوتلارنىڭ ئۇچرىشىشى، مەسىلەن، ئۇكرائىنا مەسىلىسىدە جىددىيلىك كۆرۈلۈۋاتىدۇ دەيمىز. ھەر مەسىلىنىڭ ئۆزىنىڭ يولى بار، ۋەتەنداش. قارا دېڭىزنىڭ قارا دېڭىزچە، ئۇكرائىنانىڭ ئۇكرائىناچە، ئاسىيانىڭ ئاسىياچە. شۇڭلاشقا، جۇڭگونىڭ روسىيە مۇناسىۋىتى ۋە جۇڭگونىڭ ئامېرىكا مۇناسىۋىتى، شۇڭا ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ روسىيە بىلەن بولغان مۇناسىۋىتى ۋە جۇڭگو بىلەن بولغان مۇناسىۋىتى ئۆزئارا بىر-بىرىگە تەسىر كۆرسىتىشى مۇمكىنكى، لېكىن ئىسكەنجىگە ئالالمايدۇ، ۋەتەنداش. چۈنكى بۇلار دۇنيادا چوڭ دۆلەتلەر، ئۆز ئالدىغا سىياسەت ۋە تاشقى سىياسەتكە ئىگە. تاشقى سىياسەت بەلگىلەيدىغان دۆلەتلەر. مەن ئېيتىمەنكى، ئىشىنىمەنكى، ۋەتەنداش، بۇ دۆلەتلەر ئوتتۇرىسىدا، ئۈچ دۆلەت ئارىسىدا، ئوتتۇرىسىدا، قاتارىدا بەلگىلىگۈچى دۆلەت يەنىلا ئامېرىكا قوشما شتات. شۇنداق، ئالياسكا يىغىنى ئوتتۇرىدا ۋاقىتتىن پايدىلىنىش جەھەتتە توختالدۇق يۇقىرىدا. ئالياسكا يىغىنى. ئالياسكا يىغىنى جۇڭگو بىلەن روسىيەنىڭ مۇناسىۋىتىنى ئۆزگەرتىۋەتتى. يۇقىرىدا كۆردۇق. جۇڭگونىڭ ئۆز ئالدىغا تىكلەپ كېلىۋاتقان ۋە ياكى ئەمەل قىلىپ كېلىۋاتقان تاشقى سىياسىتىنى ئۆزگەرتىۋەتتى. ئۇنىڭ ئوتتۇرا شەرق سىياسىتى ئالدىراپ قېلىشى، دىپلوماتىيەدە كەينى-كەينىدىن خاتالىققا، سەۋەنلىككە سادىر قىلىشى، يەنى ئۇرۇشقاق بۆرە مەسەللىك دىپلوماتىيەنى يولغا قويۇشى، خەلقئارا جەمئىيەت زەربىگە ئۇچرىشى، مۇشۇلارنىڭ ھەممىسىنى بىر ماكان ئىچىدە تەھلىل قىلىش، ھۆرمەتلىك ۋەتەنداش. لېكىن بۇنىڭ مەركىزىدە تۇرۇۋاتقان مەسىلە ئۇيغۇرىستان مەسىلىسى. مەن سىلەرگە ئېيتتىم، ئېسىڭلاردا بولسۇن، ئۇيغۇرىستان مەسىلىسى روسىيە بىلەن جۇڭگو ئوتتۇرىسىدىكى رۇس-خىتاي شەرتنامىلىرىغا مۇناسىۋەتلىك مەسىلە. بۇ قېتىم شۇنىڭ ئىچىدە ۋاقىتنى چىڭ تۇتتى پىرېزىدېنت جو بايدېن دېدۇق. روسىيە فېدېراتسىيىسىنىڭ تاشقى ئىشلار مىنىستىرى لاۋروف، مەن بۇ ئىشنى داۋاملىق تەكرارلايمەن، رەنجىمەڭلار ۋەتەندىشىم، بۇ قالتىس ئىش، كاتتا ئىش بۇ ۋەتەنداش. بېيجىڭدا ھازىر بولدى. شى جىنپىڭ پۇجيەنگە قاچتى، لى كېچاڭ جياڭسۇغا قاچتى. شۇنىڭدىن كېيىنكى زىددىيەتلەرنىڭ گەۋدىلىنىشىنى ئېيتقاندا، مەسىلەن، پىرېزىدېنت جو بايدېن ئاقسارايغا كىردى، سىياسەت يۇمشاپ قالامدۇ؟ تاشقى سىياسەتتە ئۆزگىرىش بولامدۇ؟ جۇڭگو سىياسىتى ئۆزگىرىش بولامدۇ؟ بۈگۈن تامامەن ياققا چىقتى ۋەتەن. ئەمدى ھازىر ئالدىمىزدا بىز سىلەرگە بىر قانۇن لايىھەنى تونۇشتۇردۇق. 2021-يىللىق رىقابەت قانۇن لايىھەسى. بۇ مەخسۇس جۇڭگوغا قارىتىلغان قانۇن لايىھەسى. ناھايىتى كەڭ كۆلەملىك، 238 بەتلىك. مەن بۇ قانۇن لايىھەدە ئۇيغۇرلار مەسىلىسىنى ھېلىقى ئىرقىي قىرغىنچىلىق دېگەن سۆز چۈشۈپ قالدى دېدىم. ئەتە ئۇ ماقالىدىن تېپىپ، ئىزدەپ تېپىپ، شۇ بابنى، شۇ مەزمۇننى سىلەرگە كۆرسىتىمەن. لېكىن بۈگۈن يەنە ھەيرانمەن، 12-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن ئىككى مەسىلىنى تىلغا ئالدى. بىرى ۋىرۇس مەسىلىسى، ۋىرۇسنىڭ مەنبىيى، يەنە بىرى ئېتنىك قىرغىنچىلىق. مۇشۇنداقلا ئاتاپ ئۆتۈپ كەتتى. شۇنىڭدىن قارىغاندا، ھازىر بۇ قانۇن لايىھەنىڭ ئوتتۇرىغا قويۇلغان ۋاقتى 4-ئاينىڭ 8-، 9-كۈنلىرى، 12-كۈنى كەلگەندە، دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن يەنە ئوخشاشلا ئىرقىي قىرغىنچىلىقنى ئېغىزغا ئالدى. ئەمدى بۇ قانۇن لايىھەنىڭ ماقۇللىنىشى جەريانىدا يەنە قانداق ئۆزگىرىشلەر يۈز بېرىدۇ بىلمەيمىز، لېكىن سىلەرگە ۋاقتى-ۋاقتىدا يەتكۈزۈپ تۇرىمىز. مەن باشتا ئېيتقاندەك، ھازىر ۋاقىتنى چىڭ تۇتۇش جەھەتتە پىرېزىدېنت جو بايدېن سابىق پىرېزىدېنت ترامپقا قارىغاندا ناھايىتى ئىخچام، ناھايىتى دادىللىق، ناھايىتى زىچ ھالدا. 3 ئاي، 3 ئايدىن بېرى پىرېزىدېنت جو بايدېن ھۆكۈمىتىنىڭ جۇڭگوغا قاراتقان سىياسىتى ۋە بۇ يولدا، مەسىلەن، ياۋروپانى، ناتونى زىيارەت قىلىپ كەلگەن دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېننىڭ سۆزلىگەن سۆزلىرى، سابىق دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئونىڭ 1-ئاينىڭ 9-كۈنىدىكى ئىرقىي قىرغىنچىلىققا قانداق ۋارىسلىق قىلىش مەسىلىسىدە دۆلەت ئىشلار كاتىپى نۆۋەتتىكى ھۆكۈمەتنىڭ ئانتونى بلىنكېننىڭ سۆزلىگەن سۆزلىرىنى سىلەرگە تاپشۇردۇق. مەن ئېيتىمەنكى، باشتا ئېيتتۇق، تۈنۈگۈن بىر سۆزلىدۇق، ۋەتەنداش. بۈگۈن ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتى جىددىيلىشىۋاتقان، يامانلىشىۋاتقان بىر پەيتتە دېدۇق تۈنۈگۈن. بۈگۈن ھەم بۈگۈنكى سۆزلىگەن لېكسىيىمىزدە يەنە ئوتتۇرىغا چىقتى بۇ گەپ. دەل مۇشۇنداق ۋاقىتتا ئەندى 238 بەتلىك 2021-يىللىق ئىستراتېگىيەلىك رىقابەت قانۇن لايىھەسى ماقۇللۇقتىن ئۆتىدىغان بولسا، بۇنىڭ ئۈچۈن نۇرغۇن مەزمۇنلار بار ئىكەن، ۋەتەنداشلار. مەسىلەن، ئۇ يەردە رادىيودا بېرىلگىنىگە قارىغاندا، پائالىيەتچىلەرگە ياردەمدە بولۇش ۋە ياكى رادىيو ئاسىيا رادىيوسىغا مەبلەغ ئاجرىتىش دېگەندەك نۇرغۇن مەزمۇنلار بار ئىكەن، ۋەتەنداشلار. شۇنىڭدىن قارىغاندا، ئەمدى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ سىياسىتىدە قانداق ئۆزگىرىش بولىدىغانلىقىنى ۋە تۈنۈگۈنلەردە يېتىپ كەلگەن خەۋەرگە قارىغاندا، ھازىر ئامېرىكا قوشما شتاتلىرى ئوتتۇرا شەرقتىكى ھەربىي بازىلار، ئاساسىي جەھەتتىن ھەربىي قىسىملارنى ئاسىيا، ھىندى تىنچ ئوكيان رايونىغا يۆتكەپ كېلىۋاتقانلىقىدىن ئىبارەت. مۇشۇ ئارقا كۆرۈنۈشلەرنى ھېسابقا ئالساق، ئاندا تەيۋەن بوغۇزىدىكى مۇناسىۋەتلەردە جۇڭگو بىلەن تەيۋەننىڭ ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەتنىڭ جىددىيلىشىپ كېتىۋاتقانلىقى. مەسىلەن، تۈنۈگۈنلەردىن ھۇجۇم قىلىپ كەلگەن، 18 قېتىملىق ھۇجۇم قىلىپ كەلگەن جۇڭگو ئايروپىلانىغا تەيۋەننىڭ ھاۋا ئارمىيىسى ئاسمانغا چىقىپ، بۇرۇن رادىيو بىلەن سىگنال ياكى رادىيو بىلەن نۇتۇق سۆزلەپ، بۇ تەۋە، تەيۋەننىڭ تەۋەلىكى دەيتتى. بۇ قېتىم شۇنداق دېدى، ئارتۇق بىر ھەرىكەت شۇ بولدىكى، بۇ قېتىم ئايروپىلاننىڭ رادار تېخنىكىسىنى ياكى رادار ئۈسكۈنىسىنى ئېچىۋەتتى. بۇ دېگەنلىك، رادار ئۈسكۈنىسىنى ئېچىۋەتتى دېگەن گەپ، جۇڭگو ئايروپىلانلىرىنى قارىغا ئالدى، ئاسماندا تۇرۇپ نىشانغا ئالدى دېگەن گەپ، ۋەتەندىشىم. بۇ پەقەت ئوق چىقىپ كېتىش بىلەن ئوق چىقىپ كېتىدۇ دېگەن گەپنىڭ ئارىلىقىدىكى بىر كۆرۈنۈش، ۋەتەندىشىم. تەيۋەن ھاۋا ئارمىيەسى تۈنۈگۈنلەردە شۇنداق قىلدى. لېكسىيەلىرىمىز ئاخىرلاشتى. خۇش ۋاقىت بولۇڭلار، ھۆرمەتلىك ۋەتەنداشلار. ئاللا سىلەرگە يار بولسۇن. ئاندا رامىزان ئايلىرىڭلارغا مۇبارەك بولسۇن. ئاللا رامىزان ئايلىرىڭىزدا سىزگە ئۇتۇق ۋە نەتىجىلەر تەقدىم قىلسۇن. تۈرمىدىكى ۋە نەزەربەندتىكى ئۇيغۇر ۋەتەنداشلىرىمىزنىڭ تۈرمىدىن قۇتۇلۇپ چىقىشى ئۈچۈن ئاللاغا سېغىنىپ دۇئا قىلايلى، ھۆرمەتلىك ۋەتەنداشلار.